سلام عرض ائله‌یم عزیز دوستلارا. صخره‌نین دیواره‌سینده بیر دنه گؤزل جوغان واریمیزدیر. باخوز، بو بیزیم دیواره جوغانیمیزدیر کی، تراشی کاملاً مشخصدیر. جوغان وقتی دیواره صخره‌ده گلسه، 100% ارزشمند اولار. هر موقع بو جور ته جوغانی گؤرسوز کی، دیواره‌ده گلیبدی، مطمئن اولوز کی، اونون هدفی واردی. 100% بیر دنه هدفی واردی. بو هدف مومکوندور کی، طول سالیاندا تخلیه اولونا و حتی مومکوندور کی، ایندیه‌ننجک کاملاً سالم قالا. باخوز، تراشی کاملاً مشخصدیر. بیری بالاجا جوغاندیر. بارها خدمتیزه عرض ائله‌میشم کی، وقتی جوغان بالاجا اندازه‌ده گلسه، بیز اوچون جاساز وئرر. پس بو جوغانی گؤرندن سونرا یاخشیسی اودور کی، صخره‌نین اوستوندن تئز-تئز آلاق و یا سیستم نقطه‌زن ووراق، تا جاسازین تاپاق. مطمئن اولوز کی، بو بیر دنه جوغان بیر هدف وئریر. و هدفی ده خوشبختانه ایندیه‌ننجه آچیلماییبدی. باخسوز گؤره‌جکسینیز کی، بو اوستده‌کی داشین بو قسمتی بیر سه‌گوش تراشی واردی و کاملاً تیزدی. مشاهده ائله‌یه‌سیز. گؤروز نئجه گؤزل داشی یوندوبلار و بیر گوشه‌سینی تیز ائله‌ییبلر. بو ال ایشیدیر. بوراداکی جوغان دا 100% ال ایشیدیر. پس بونلار ایکیسی بیر هدفین اولدوغونو بیز اوچون گؤرسه‌دیر. و نقطه‌ای کی هدفیمیز گله بیلر، مطمئناً بو صخره‌نین اؤزو اولاجاق. بیر گؤزل ایش، پلمب شده ایش، گیزلین ایش و ایشی کی ایندیه‌ننجه ال دییرمه‌ییبدی. فوق‌العاده‌دیر.